وقال إغد سوالين أكاكين روانكين أذونينين أزول في اللون أقلا نغالد أرغرون إيثيكلت النظام دي تذويلت أمون سما إنفقين أنبال ميديا. Donc la première partie, on a fait la préparation avant le bac, dans le BEM. ذا شوكو قلا قاعد تخدم لو كونديدا وقبل اللي يساعد ليكزامان السكي ديال لا دوزيام بارتي كي غاد نهضر غاف لو جور دو ليكزامان ستادير ذا شو قلا قول الماد نهار لو كونديدا اثي يخدم ما لا يساعد ليكزامان دورون لي 3 جورني وقال يعني البي ام نهار لي 4 5 جور وقال راه يساعد الباك فوالا دونك شفاب نحبس دي لو شوا دو سوجي le choix du sujet, c'est le moment le plus difficile. Parce que le candidat va se retrouver devant deux sujets. L'un des questions, il sonne la réponse c'est le premier sujet. L'un des questions, il sonne la réponse c'est le deuxième sujet. L'un des questions à soir, le premier sujet. Les questions à soir, le deuxième sujet. Donc, le Gualare, ça sert par les questions mais c'est un sujet qui se dans tous les sujets, dans tous les examens. L'un des questions, facilement, l'intérieur, il demande du temps, il demande de la réflexion, et parfois, l'un des questions, il n'a même pas de réflexion. Donc, c'est un moment difficile, ne perdez pas beaucoup de temps pour choisir un sujet. Parce que si أتختار المدونة عدوى سمي ستريس encore plus سمي يلحو الوقت donc il faut prendre la bonne décision des shoots نعاود مثلا le premier sujet غار تسلمي كفا وغار le deuxième sujet غار تسلمي كفا سين وليث على حسابك اندير الزمر داوض كثار وتخمي مالي لي كيستيون ليك تسكل نداكي اللي مراخر لانت ذا نو لانت كندير السوجي هاكي لانت السوجي هاكي donc toi tu es obligé de prendre la décision. Donc, une fois que tu as pris la décision, j'espère que ce sera la bonne décision pour tout le monde. Une fois que tu as pris la décision, le deuxième sujet, mais chaque fois, tu vas bien, tu ne vas pas t'en sortir. Donc, une fois que tu as pris la décision, c'est irrévocable. C'est-à-dire que tu as le sujet. Donc, là, tu as choisi le sujet. غارك لي كيستيون وسقرت على كيستيون اللي تسهل اتجار تنقاروث خاطر إزما توقع تقضى لي كيستيون اكثاو الوقت ما راد غالط لي كيستيون اللي تسنيض سهل ندي تزوارا اتوار ديك كفار الوقت هو كنا نتخدمو اسيان غنستوري البرويون فيت اتونسيون لو برويون اون لو كوريج با ما تم لي كومبوزيسيون اسدو البرويون الشيخيك استخدم اسمك فلاس. Cher, c'est un examen de la composition à devoir, il va le corriger, il n'y a pas de souci. Mais dès le bac dans le BM, le brouillon, rassis dans le secrétariat, le brouillon est soit chalik. Donc, on le brouillon de la feuille d'examen. C'est pour ça qu'on dit, Zouel, c'est des questions XL, tu gardes 100% sans la réponse enceinte. خدميثنت أروثنت ديال لافاي ديكزامان تجي تقلك تنض ديكسنت في كل وقت من بعد إلا كيستيونيك تبان نوار نتشويط إلا قسمت الوقت خدميثنت. Le deuxième conseil en tout cas, c'est l'utilisation du brouillon. Dès l'examen, tu as le droit d'utiliser autant de brouillon que tu veux. À chaque fois qu'il faut le brouillon, il ne s'est cherché le brouillon, utiliser le brouillon, ou تسجل une rame de brouillon مثل كفاية صلاة مثل كفاية صلاة طرف non تخمر la réponse sur un brouillon tu es sûr ولا شاشة هذا السترنور recopie على البروبر فهنا السيس وغارد على question ثاير في la ثاير tu n'es pas obligé de répondre sur la feuille d'examen avec les questions c'est-à-dire tu n'es pas obligé de savoir la réponse à la première question, à la deuxième question, à la troisième question. Non. De la première question à la quatrième, à la deuxième, à la cinquième. L'essentiel, faites attention, il faut numéroter les réponses non. Par exemple, al-ijaba ala al-su'al thalith. Réponse à la troisième question. Al-utakin. Et où qu'un cheikh Mari corrigé à des arbliques. La réponse à Guy, c'est pour la troisième question. C'est pour ça qu'on dit, une fois c'est sur le brouillon, une question
il est à ta portée, c'est-à-dire ضرب ديك الصحة recopies directement à le propre. وتسجيا راه وتستفاد لي بريوني كاستيون à la fin, à la fin de l'heure, ومن بعد دوغا لا تركوبي على البروبر خاطي باسكو ملي كيتظهروا dans une salle d'examen ادفم l'un des candidats أكن كنايا ديال الوقت اللي كانوا يقولون باسكو dans un examen par exemple مثلا un examen de 2 heures tu es obligé de rester dans la salle 1 heure ايوا كنا تصفاد دونك لا كاين لي كونديدا زعما ما نسنولاش ولاش ندفن ديال الصالون ديال كان الوقت اللي باش اسيني الشيخ ثلاث زعما تصفاد سيف كلافي هذه فا دونك ما تجر لي ريبونس لي بريون يستفن ما تفن ولا شني تقلقل اكن يبذن ولا شي تفن استقلق قال كيف الوقت فهمتي كان هني كفاني كما زولك في غرام سي بوسون دنيا دي الديبي مي تفهم لا كيستيون تا ريبوندي من فلوس بيان اراكوبيزا في البروبر. Ne faites pas attention au قاعد تفهم. Un candidat يسهل الحق هذه يقيم ذي لا سال الا ما يكفى الوقت ان شاء الله تقول وحدك مثلا باغ اكزومبل اون ايبروفي تكماسي 6 الماء 12 ساعد الحق تقيم ديال السال الماء 12 يكون تقول وحدك ما وحدك لو سورفيون نا با دروا اكيكس لا فوي سكود ويكفي على الوقت ما تقول ضد وحدك ما فعلنا في 11 كتشيني ساعه الطوال مال 12 مي لا واش غتخمر مال 12 كمل المال 12 وتقلق حتى تفهم باسكو ملي كيتضرروا تفضل بعد تفضل لا كور تقصر لك ودي مدوكاليك اسمو العار السهل ولا عاد تصوف نخدم غير نو في الوقت اكل ما تفضل سي لابل تسندم ما يضارا خدم ما غاش مزمره ذاني كان يقلان الوقتيك تفكيت لي بروف ذاني تصنف ولا شاريديف مي مالا تفضل زيك با تصور تقال لو كان سي بون سي فيني يعدك الوقت. Donc, ne faites pas attention à tout ce qui se passe autour de vous. C'est des problèmes, il y a des surveillants, des candidats, ainsi de suite. Tant que tu ne prête pas attention, c'est la concentration, le calme et la sérénité. Il faut toujours essayer. Un autre conseil, les questions sans réponse. خاصو السندارة ريبوندي أكن تصنف باسكو مود ريبوندي دارا تو سور دافوار ان زيرو مي ما ريبوندي ضد او موان من لا كيستيون لي باغ اكزومبل لي سور 4 سور 5 بوان ما ريبوندي ما تبدل ديمي بوان 1 بوان 1 بوان دمي فيها بركة خير بولاش دونك اسيي دو ريبوندر ا توت لي كيستيون خاصو كنت تصنف فلاس قرات قلت سوار قلت تجا سي با لا بان دو ريبوندر موش دو ان زيرو اخر دو ريبوندر دو ان زيرو كتجاوز في سير بليك زيرو مقرا ريبوندي دي ولكن هاد الساعه شوط نطمع داوض او موان ما بردين ديمي بوان على فين يزمل دونا على الحوايج هذه سالا داوض لو باك. Le temps, la gestion du temps, elle est très importante dans un examen. أو تكون وين ساعة أو ساعة parce que les portables des armes ils sont interdits. Bon, les surveillants تسالون فوالا مازال une demi-heure مازال une heure مازال une heure et demie ما الساعة غاسو الساعة راه ريليتي داسني الاكزامان يفيد كان ما تصور وقتك وديك تو كونسولت تشوف شحال مازال شحال الوقت يكدي بواقي شحال الوقت يكدي بواقي شحال بواقي دونك لا جيستيون دو طون elle est très importante وتقاثا الوقت نون دي لي كيستيون يواعرن تستعوذا خدم لي كيستيون يسهلن جدي قاعد يواعرن انفاس نتابري. La présentation de la feuille d'examen, elle est extrêmement importante. On sait déjà la présentation de la feuille d'examen. Mais le propre, j'évite, il faut à tout prix éviter les ratures, les surcharges, l'effaceur. C'est pour ça qu'on dit le brouillon autant que vous pouvez. Parce que c'est par expérience, les examens, l'un les feuilles d'examen à تسدمر كان كاكي سي ما شاء الله déjà c'est une idée le candidat c'est vraiment il est bien juste la voir وقرا لك les réponses اتوالي كان comment elle est présentée c'est sur le candidat il est studieux et c'est un bon étudiant
امثال la présentation de l'examen. ما par exemple صرف الإجابة على السؤال الأول. مثلا je le souligne. Ou tu utilises les couleurs. Utilisez 2 couleurs. Surtout, je vous نكني ميلا مرايو سخدمت le bleu et le noir pour souligner. Donc, ما رايرون الإجابة على السؤال الأول السولينير ديفان pour le correcteur ديفان يفند. ما تكفض la réponse à la première question, c'est-à-dire à la deuxième, il faut laisser un espace. Mais là, par exemple, c'est une feuille, c'est une ligne, 2 lignes à dire à la réponse تسنث. خاطر وسقرا له تقامر لا فeuille d'examen. موك تقامر لا feuille d'examen, le surveillant كيديروا une feuille ومنقال les intercalaires. Les intercalaires éviter وتسالو ثاني يسموا نونه في les intercalaires parce que ما ترضي سميك وتسكوريجيانا. Les intercalaires اللي كيستخدمون تقرا فين تنت اكو لا feuille d'examen اللي كاين ديك لا يسميك اتعدى على السكرتاريه يا اوكين سوسي وتسالو ثلاث دعوه وتسالو ثالث سمو نون. Mais là, tu demandes à un surveillant qui te la feuille d'examen, mais tu demandes avec une intercalaire, ce que tu laisses, ou tu salues les SMIC, parce que, son méthode de SMIC, tu vas chaler ou tu corriger. Aïra, parce qu'on a les corrigés, ou les laqala ou l'ism. Now, on sait que tu n'es à dan, SMIC, à tarod, un technique de SMIC, ou n'a pas le secrétariat, à t'examen, à ce qu'on a un code, à le centre de correction. مي مثلا اسمك في الانتركالير اللي ثورتناك ديالو زياده ثلاثا حسب لك كنت حسابها. دونك نرد مارس دونك il faut espacer. Il y a la réponse تاير. Je réponds à la première question, à la deuxième question, à la ligne نار 2. parce que الشيخ ميمون لا فيني يولد ديجا شحال لي ريبونس يدفكر داولي كان على تيوالي يولد لا باج كاين لان ثلاثه اربعه لي ريبونس نعرف لي وثنا على سنات. alors il faut espacer. Eruth, une écriture lisible. Le معنى ما يروغ une écriture lisible de l'examen ماشي مانيكم التعرض ماشي الشيخ نيورث قارض تتعرض الشيخ ورجين تزارت ورجين يزراك وتسنظور كالسين. دونك الشيخ نيماري كوريجي ما يلا ثيرينك وفان نتارا وزمرا تنتدي غار اوتوماتيكمون وزمرا كيف لا نوت. C'est pas possible. Dans les conditions que tu corriges le mois de juillet, il y a la climatisation ou l'âge, la salle de dix واحد 12 les correcteurs. Alors, ne pensez pas que هذه السادسة هذه الوقت اللي غير شو يبغى ديني ذاكي يغرى سيد الله يبارك وتفهم راه pour lui c'est une faute. Donc, Eruth, il y a une corrigée de Tsalouthara et Emmanuel. C'est l'écriture lisible. Adéouda, éviter les surcharges. Les surcharges, le manaïnus, av baraga kamo, athara souflas. Non. Ou tsbaré thara, ou surcharge thara, ou s'khadam thara, le correcteur, s'khamet le brouillon. C'est-à-dire qu'on le propre, mahsoub le propre, ou le chachayef hadik s'boynoums. Voilà. D'accord? Donc, Adéouda, l'écriture lisible, essayez d'aérer, d'espacer entre une réponse et une autre. Évitez de signer votre feuille à la fin. Vous signez un des numéro de notre signe. Mais à la fin, ne mettez aucune marque. Rien. كي راخدم ليكور كي راخدم من زعما شكني ياك ما كنت تفرا تسيرو ناس كوريجي rien. Parce qu'on est un soupçon, ils me laissent une ouagui, c'est un code, degrés, avec un correcteur ici, c'est nous les points, et ainsi de suite. Donc, la présentation de la feuille, elle est très importante. Niaound, au début, Ismon les numéros, il a caractérisé tout. Ce qu'il faut éviter, mes chers candidats et mes chères candidates, on avec une idée de tricher. C'est vrai, tricher d'abord, ça réussit تساوند. Pourtant, il a cool, il a rien du tout, il a pas. Il triche, il sonne, il bout de ce, mais il faut penser aussi au contraire.
التريشي غتوطفى تنتواغث ومن قام استقباليت يقال لا ثواغث خاطر ما تريش هذاك الطفل السيرفيون اكيد دي السوفا اولا ديفا فلان يتفيت السيرفيون يتستريشي وتربح لك وتربح لك دونك تروحو ثارا سلي ديني كيسهل اغوضا سنا مكارا التريشي الدواء ne partez jamais avec cette idée ما تروح avec une idée نكون كنا ديزكين زداتينا ضفيري يسن ايدي ملؤوك دي تسمى ليون اس ليكزامان اتسيلي كتشاق وذا رايك انيني لن دقارة دفاع سي تو دونك روحث افيك اون ايدي نكنا الخدمة اي نسنا نكنا الخدمة اي نموزمرة ما تكفر لي بروف disons par exemple je prends l'exemple des matélèmes يخدم لا بروميير بروف مات 4 سوايع يفقد تسوت لي بروفني باسكو ديال لا كور تهضر لك ديال مدوكاليك مثلا ما مثلا نيمبورت كيل ماتيير اكتاكل لي ريبونس اي ولا عرض الصح ولا عرض كيخمالير ولا عرض كيخمالير باك تخما كنتي سي ترو طاغيان دونك ملي تخمو لي بروف تسوت خميتي اديت الدون نطريت لي بروف نيس سي بون تروح دونك توالي كنديرو مر اي يكون خماك اي بوتونس نوت ولا هذا عرق يعرق ولا هذاك ايوا كنت تعرق لارا ايوا كان ريبوندير الدوال غادي ندير غادي تزوارا ريستي كونسونطري سور فوتر ترافاي اتيكي ميد فكي داك ذا شو تصنو لا اله الا محمد رسول الله ذي ديك دي كيسنو تندم يا غرا مي الا كنت تعدي راه قد فالار برا اي ولا تسهل هنا ولا تسنا الا قالت خماك بعد خماسك باسكو لا انت كوال تخمم دون ريبونس ابري تخمم ماشي تسقي جو في الى قال ساوده الو تمزورني الصحه كتفعل العقل وكنا دا ريبوندير سي بوسيبل دوني il faut gérer son temps في الطون يقول من لما لافان وندو قال معنا سي 4 سوايع 4 سوايع اما فريمون ولا بلي كلشي شاد النور ديالنا ادفع اسكو في سوريون ادفع مينون ما تخمم لي بروف توت خمرتنا ديت الدون كفير لا بروميير جورني نخلف كيني كفير لا بروميير جورني جيتي كونطون خدم معاك بيان ويغنيني كفير لا جورني مسكين الغرس سي اون كاتاستروف نوث ندير على الدونيت ما سال الباك ديك 4 ايام من 5 ايام ما يعدى يبس مازالك 3 صافي يدير لك بلا مازالك واحد نص لي زيبروف نعرف 8 لي زيبروف سي ريكوبيرابل وفتشنا ملي تخدم لا بروميير جورني ديال لي زيبروف لا بروميير جورني قال لا ازكا جو في ريكوبيري هكا هضر لك في مانيش تلاقي تعدى معليش ما رجعت كنا نقاص قبايلات ما رجعت مي ديك التسنات ديال الجورني نظن جو في اسيي دو ريكوبيري دونك وفتش الثرا باسكو تخدم دارا ديال لي بروف مزواروث السنه دولار نروح هذيك السنه يروح في الباك تسوار نو faut aller jusqu'au bout, juste certainement d'avoir le bac à la dernière minute. À la dernière minute, il a qu'à dire aussi d'avoir le bac. Essayez, mais il est sawil pour gérer le stress. Positiver, il faut positiver. Tu m'aurais dit que tu travailles خسار. مقلل لك نتخدمو يوقم باسكو زعما سو اربع لي كيستيون ريبوندير تاع في سنه سنة ريبوندير عربيا سقراك ولا سنة تقدر ريبوندير مي تخدمو سنة الهاند il faut être positif dans la vie ايه خدمة سنة الهاند فيها بركة تخمم لك نفسك نخمم في سنة نخمم الهاند دارو ازكا واش سنة الهاند سنة الهاند تفرض واحد ساشا دو بريفي الهاند نقلك راك مليح سافا موين داكور دونك وسقار ثلا داين وتفشل ثلا سنة بديك يمكن يداين كساليس وتواربك خاطر طاش اللي كون ديك هناك الطمع اضمع الماء لا دانيير مينوت il faut garder espoir الماء لا دانيير مينوت وكيف يزمرن محسوب ثيك سا دوموند با دي مويان pour se déstresser que ça كلها ثمني لا جورني جو بارل سورتو وقال لك سانتيغي بون ثلا صغورنا سي با ايفيدون مي سي فازابل ماشي اللعب ديكس mais علاش شوط السبور تمدي tu vas faire un petit footing de 15 minutes 20 minutes والله العظيم هذا الدوغال الدجاج داكش من الصحه ما تدوشض الدوغال الدجاج تي فوتين داك دوم داكليك نا وحديك نا 30 3 تروح ما تقصر ما تتزلم هادشي من الصحه ما تتصون
اون فورم ازكاين تزمر تتقابل تكسطاك وين tu vas faire le vide تكسطاك c'est-à-dire les regarder la journée la ثبني la journée ما خدمتك كاكي un peu de sport خدم انا سنة با دوت انا نو خدم ان كادر 20 minutes لا قصاك تاكل يمدو كواليك معاك تاكل رايك هذيك من السخام tu es vraiment bien. Le dernier conseil ما تسمح لي les parents وقي انا كون وي. Le candidat, automatiquement, tout candidat à l'examen, il est stressé. Il c'est-à-dire l'examen, il doit calmer. Il doit calmer l'examen, il doit calmer le bac. Mais où le bac, il est stressé. Donc, il y a des parents qui ont le stress الدريانون. ما تشمي دي بالصحة ما تحسبه. أشو ندفكن؟ إذا شو تخدموا؟ أشحال دوفر؟ Non. Vous mettez de la pression. Pour vos enfants. Ça s'est bien passé. Oui, ça s'arrête là. اللي غاسو دبي تيكلتي كداو سكواسوايا كي هضر المدن الدريانسن لور دي زيكزامان نكوني لي بارون نو لا بريسيون الا قد داو الحل الله يستر نقرا تاكي شاك فان دي زيكزامان تيرني دي سويسيد. Je suis désolé de le dire, mais s'il les suicide, c'est à cause des résultats. Mais généralement à cause des parents. والله مدبرارا هذاك راكا مدبرارا الباك ديك التاكي غاسن غير مانيش يا ثاني نغي ماني صابرات صغار تعيش لحياتي كامل ديال الرومو إذ كيتش إذ كم إذ سبا وتسلمش ما دير زيكزامان أنفسه قرور هذا يرتاح لجو دي زيكزامان إلى بوزوان دو روبو يحوج جوالي الهام تخدم ضمي الهام وتخدم دارا إلا وزكا إلا سلاسكا مدبر دار تنقرا لك الدونيت اسكو صوت تستعوض ولا شاغليف فوالا دونك s'il vous plaît سمح لي c'est pas de leçon de morale que je viens de donner mais c'est juste des petits conseils يكرا les parents parce que نتعيش dans une société أراو نعاقب غانا ربحان سي طاف نورمال